या नबी सलाम अलैका या रसूल सलाम या नबी सलाम अलैका والعمرة يعني ليس على السفر المطلق في قضية وجود المحرم فيه. هذه القضية من قديم تكلم العلماء فيها، وأحد علماء المالكية الباجي رحمة الله عليه كان يقول إن القوافل الكبيرة لا تجري عليها قضية اشتراط المحرم، وهذا حق. وجه الدلالة مأخوذ مستنبط من حديث في الصحيح. عدي بن حاتم، وأنت كنيتك أبو عدي، عدي بن حاتم لما أسلم النبي صلى الله عليه وسلم تكلم معه كثيرا، مما قال له: يا عدي، أرأيت الحيرة؟ حيراء في العراق. قال: يا رسول الله، لم أرها وأنبئت عنها، يعني كانت من الحواضر المعروفة. فقال عليه الصلاة والسلام: يا عدي، لئن طالت بك حياة، إن عشت إن عمرت، لترين الضعينة، المرأة المسافر، يسمى الضعينة على الهودج. يقول أم كلثوم: قفي يا أختي، قفي قبل التفرق يا ضعينة، لترين الضعينة تخرج من الحيرة حتى تأتي الكعبة وتطوف بالبيت، لا تخشى أحدا إلا الله. يعني ليس معها أحد، ليس معها محرم يحميها. قال عدي: فرأيت الضعينة تخرج من الحيرة، يعني عاش، وحتى تأتي البيت فتطوف به لا تخاف أحدا إلا الله. والحديث ليس مجرد خبر عن قضية تقول أنه خبر، لا، هو خبر يراد به عن علو منار الإسلام. قاله النبي صلى الله عليه وسلم لأن عديا ارتاب في قضية وضع المسلمين، كان يخاف عليهم من قطاع الطرق واختلال الأمن. النبي عليه الصلاة والسلام يخبره أن أمر الدين سيكمل، وأن ولاية المسلمين ستعضد، وأن الأمن سيشيع في الناس، فساقه في سياق المدح ولم يسوقه في سياق الخبر المجرد. فاحتج به العلماء على أن المرأة إذا أمنت، والحق الآن ترى النساء مثلا في القطار، في الطائرة، المرأة في الطائرة أو في القطار عقليا المكابرة ليست أمرا حسنا، هي أشد أمنا من رجل على ناقته ومعه امرأته في صحراء طويلة الأمد، يقطع شهر أو أقل أو أكثر هو وزوجته لوحدهما وهو محرم لها. الأمن في الطائرة أهون من هذا الرجل من دون محرم، أهون من الأمن الذي يكون الرجل في معه. जी दोस्तों, अगर आप मेरे चैनल पर नए हैं तो बराह मेहरबानी मेरे चैनल को सब्सक्राइब कर दें, बेल आइकन को दबा दें ताकि आने वाली मजीद मालूमाती वीडियो आपको बर वक्त मिल सके। आपको मेरे चैनल की वीडियो कैसी लगती हैं, बराह मेहरबानी वीडियो के नीचे कमेंट में उसका इजहार लाजमी करें। जी दोस्तों, सऊदी जो अरबी खबर अदारा है उसको इंटरव्यू देते हुए अल शेख साले अल मगामसी हिफ्जुल्लाह ने जो बयान दिया है, उनका कहना है कि औरत के लिए महरम के बगैर हज या उम्रा करना जायज़ है। जी दोस्तों, शेख साले अल मगामसी ने कहा है कि औरत के लिए महरम के बगैर हज या उम्रा करना जायज़ है। ये उन्होंने बयान दिया है। उम्रे के मतलब जो पहले पाबंदी थी कि महरम के बगैर उम्रा अदा नहीं किया जा सकता था, तो शेख साले अल मगामसी ने जो बयान दिया है, उनका कहना है कि औरत के लिए महरम के बगैर जो है हज और उम्रा करना जायज़ है। जी दोस्तों, वीडियो मुकम्मल देखने का शुक्रिया। अगर वीडियो अच्छी लगी तो कमेंट में इसका इजहार करें और दोस्तों के साथ शेयर करें।